راهم جايين عندي la police، والله غير راهم جايين عندي la police. اصبر نشوفهم واش راح يقولوا لي. راهم جايين عندي la police، راك نشوفهم واش يقولوا لي. راهم قاعدين يشوفوا معايا. السلام عليكم ورحمة الله وبركاته. الشرطة الفرنسية معروفة بكرهها للعرب وبالأخص للمهاجرين الجزائريين. شاهدوا ماذا فعلت الشرطة الفرنسية لهذا الرجل الجزائري وهو على بث مباشر، ولكنهم لم يعلموا أن كل شيء يبث بالصوت والصورة. لنشاهد الفيديو. C'est sûr هما شافوا القشابيه راهم جايين عندي، la police راهم جايين عندي بهم، شافوا القشابيه. او واحد هبط من هي هاهم قابلني منه وداير شغل راه داير في حسابه باللي مانيش نشوف فيه، والطوموبيل دوك تفوت من ورايا. شوفوا من ورايا هكذا دوك تشوف الطوموبيل بالك يحبسوا كاع وياه، مانيش عارف est-ce que راكم تشوفوا فيهم ولا مش تشوفوا فيهم. زيد خصني 200 boîte automatique. شحال الديوانه؟ Bonjour. Ça va bien? Hein? Ouais, je suis en live sur ma page. C'est pas interdit. Non, mais non, c'est pas interdit. Merci. Non, en fait, c'est calme. D'habitude, je ramène mes enfants ici. Mais là, je trouve l'endroit calme. Je suis en live, c'est tout. Tout va bien, monsieur. Merci. جابتهم القشابيه من الاخر، جابتهم القشابيه. شافوا القشابيه جاني قال لي راه واحد والله غير راه وين بال vélo، راه وجه لي من هي بال vélo، ما ندورش تليفون باه ما يقولكش. وهما زعما جاو داروا من ورايا من باه ما نفحتش باه ما نهربش. قال لي في l'aire de jeux نشوفوا فيك وحدك زعما bizarre. هذه هي القشابيه من الاخر، من القشابيه بالاخر. وعادي شغل هما هنايا كي يشوفوا شخصيتك قوية، قسما لكم بالله العلي العظيم، كي يشوفوا شخصيتك قوية وتهضر معاهم عادي والله العظيم. بصح كي يشوفوك تتذلل وكذا وكلش، هما وين هنا يزيدوها. دوك راجعين هكذاك راهو قاعد يشوف في التليفون. هما دوك تبان لكم السيارة، حبسوا هضروا معايا de loin. صاحبهم ها راه واقف من هنا راني نشوف فيه.